اسلام عليڪم ناظرين، ميران ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سائره سومرو. هن بليٽن ۾ سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. خاران ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي، 7 دهشتگرد مارجي ويا. سيڪيورٽي ذريعن موجب سيڪيورٽي فورسز پاران آپريشن ردت الفتنه 3 تحت دهشتگردن خلاف ڪارروايون جاري آهن. مارجي ويل دهشتگردن جي قبضي مان جديد هٿيار، بارودي مواد، هڪ موٽر سائيڪل ۽ ٻه گاڏيون هٿ ڪيون ويون. سيڪيورٽي فورسز خارجين جي ٺڪاڻن کي مڪمل طور تباهه ڪري ڇڏيو. صدر ۽ وفاقي گهرو وزير پاران سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. صدر آصف علي زرداري چيو آهي ته ڪارروايون قومي سلامتي جي تحفظ لاء ضروري آهن. ايم ڪيو ايم پنهنجي هوڏ تي قائم، ملڪ ۾ نوان انتظامي يونٽ ٺاهڻ جو مطالبو. M Q M chairman Khalid Maqbool Siddiqui, Mustafa Kamal ۽ Farooq Sattar چيو آهي ته آبادي جي مناسبت سان صوبا ٺهڻ گهرجن، سنڌ ۾ نون صوبن جي سڀ کان وڌيڪ ضرورت آهي، صوبي جو آواز بلند ڪندڙن سان گڏ آهيون. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي ايم ڪيو ايم اڳواڻن چيو آهي ته پيپلز پارٽي جي باني هي آئين ٺاهيو هو، جيڪڏهن نون صوبن جي ڳالهه ڪرڻ غداري آهي ته ان کي آئين مان ڇو نه ڪڍيو؟ ملڪ کي بچائڻ جو واحد رستو انتظامي يونٽ ٺاهڻ آهي، Mohsin Naqvi ۽ D G I S P R جي بيان جي تائيد ڪيون ٿا، جاگيراڻ سنڌ ورهائڻ جو غلط تاثر ڏنو. سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد چيو آهي ته خالد مقبول صديقي عوام کي گمراهه ڪرڻ جي ناڪام ڪوشش پيو ڪري، آئين ۾ نوان صوبا ٺاهڻ جو طريقيڪار لکيل آهي، نفرت سان ملڪ ورهائڻ جي اجازت نٿي ڏئي سگهجي. پنهنجي بيان ۾ سعديه جاويد چيو آهي ته صوبو ڪارڊ هنن جي سياسي ڏيوالپڻي مان نڪرڻ جي آخري ڪوشش آهي. P P M N A Qadir Mandokhail چيو آهي ته ايم ڪيو ايم سنڌ ۾ رت ۽ باهه جي راند کيڏي، سنڌ ورهائڻ جي نالي تي آئين مٿان راتاهو هڻڻ جي اجازت نه ڏينداسين. بلوچستان جي عورت سياسي اڳواڻن چيو ته بلوچستان ۾ دهشتگرد عام شهرين، عورتن ۽ ٻارن کي نشانو بڻائي رهيا آهن، معصوم عورتن کي شهيد ڪيو پيو وڃي، نوشڪي ۾ دهشتگردن گهر ۾ گهڙي ماء ۽ ڌيء کي قتل ڪري ڇڏيو، انهن جو ڪهڙو ڏوهه هو، اها ڪهڙي غيرت آهي، عورتن مٿان حملو ڪندڙن جي خلاف بيهڻو پوندو، وزيراعليٰ جي صلاحڪار مينا مجيد بلوچ، ڊپٽي اسپيڪر غزالا گولا ۽ صوبائي وزير راحيلا حميد دراني ڪوئٽيا ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته عورتن کي تحفظ ڏيڻو پوندو، عورت پارليامينٽرين خاموش نه ويهنديون، صوبي ۾ فتنة الهندوستان خلاف ڪارروايون جاري آهن، امن دشمن کي شڪست ڏينداسين. روس جي گادي واري شهر ماسڪو ۾ يوڪرين جو وڏو حملو، سڄي رات ماسڪو مٿان بمباري، 600 ڊرون فائر ڪيا ويا. روسي اختيارين جو چوڻ آهي ته يوڪرين جا 201 ڊرون ڪرائي تباهه ڪري ڇڏيا، روسي فوج جا به يوڪرين مٿان بيلسٽڪ ميزائل ۽ ڊرون حملا. يوڪريني اختيارين موجب روس جي حملن ۾ هڪ عورت مارجي وئي آهي ۽ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. چين مٿان آمريڪي ٽيرف کان بچڻ لاء عالمي نيٽ ورڪ استعمال ڪري وڏي واپاري دوکي جو الزام، وائيٽ هائوس 25 صفحن تي ٻڌل رپورٽ جاري ڪري ڇڏي، رپورٽ ۾ ڀارت، ڪينيڊا، يورپي يونين، ترڪيه ۽ جاپان ۽ اسرائيل سميت 40 ملڪن ذريعي چيني سامان آمريڪا آندو وڃي ٿو ته جيئن آمريڪي ٽيرف کان بچي سگهجي، ڊونلڊ ٽرمپ پاران شيئر ڪيل رپورٽ ۾ پاڪستان جو نالو شامل ناهي، رپورٽ ۾ آمريڪا کي ساليانو 26 ارب ڊالرن تائين نقصان ٿيڻ جي دعويٰ. چين آمريڪا جا الزام رد ڪري ڇڏيا. چيني پرڏيهي وزارت چيو آهي ته ٽيرف ۽ واپاري جنگيون فتح پيدا نه ڪنديون آهن. اڄ ملڪ جي مختلف حصن ۾ برسات جي اڳڪٿي، اسلام آباد، پنجاب، ڪي پي ڪي، آزاد ڪشمير ۽ گلگت بلتستان ۾ وسڪاري جو امڪان، اختيارين موجب سنڌو درياء ۾ تربيلا، غلا باغ، چشما ۽ تونسا براچ وٽ ننڍي درجي جي ٻوڏ آهي، باقي درياهن ۾ صورتحال معمول تي آهي. ٽنڊو الهيار ۾ پراسرار نموني گولي لڳڻ ڪري مارجي ويل ناري جي قتل جو انڪشاف، شهر جي جناح ٽائون واري علائقي ۾ ٻه ڏينهن اڳ فروا قائمخاني جو گهر مان گولي لڳل لاش مليو هو، ناري جي والد زبير قائمخاني ۽ ڀاء عبدالله قائمخاني سميت چئن جوابدارن مٿان سرڪار جي فرياد تي ڪيس داخل، پوليس ناري جي والد ۽ ڀاء کي گرفتار ڪري ورتو، ٻين جوابدارن جي گرفتاري لاء ڇاپا، پوليس جو چوڻ آهي ته ناري کي والد ۽ ڀاء ڪارنهن جي الزام هيٺ تشدد بعد گولي هڻي قتل ڪيو، ٻن عزيزن ڏوهه لڪائڻ ۾ سندن مدد ڪئي، وڌيڪ جاچ جاري آهي.